تريدها يعني. لازم جيب فيديو. هو هذا الفيديو راح يصور الولد. قرار نشد إلى بيان. لا ما يخالف ما يخالف. نزل على المكان وخليه يتكلم. يلا شيخ نتاج. اللهم صل على محمد وآل محمد. هذه غيبة الإمام، وكان الإمام يعبد بها حسب أقوال أهل البيت، ويذكرها عباس القمي في كتاب مفاتيح الجنان. يقول البيت الذي متصل بيت الإمام الهادي بهذا السداب خلف السيدة نرجس خاتون سلام الله عليها، وهذه مضمومة الآن قد بينت معالمها وصدق الحديث. ويقولون هذه قبل 50 سنة أو 60 سنة البعثية أو بعدهم. خلينا ليش سدت البوابة؟ سدوا هذه المعالم أهل البيت عليهم السلام، وهذه معالمها. واكو رواية سنة 1800 وحوالي 68 سنة أقل أكثر فعلوا بنو أمية كذلك عن هذه المعالم. وهذا درج داخل، وهذه غرفة في داخل غرفة لا أحد يعلم بها ولا يراها إلا الوقت الحاضر، إخواننا السادة الشيوخ والأفاضل والعمال. وهذا أمامكم. فما الله يجزيكم بالخير. احنا هذا ان شاء الله قدر الامكان ان تصل هذه المعلومه الى المرجعيه، وسوف تتخذ القرار المناسب ان شاء الله تعالى. فتحوها هاي معالم اهل البيت، ما يصير احنا. وهذا ان شاء الله جزاكم الله خير جزاء على هذا الانجاز العظيم. طبعا انتم مسددين ومبارك. سيدنا العزيز، وهذا توفيق لكم انتم، باعتبار انتم تعملون هنا من زمن طويل. اول عام قبل سنتين حفرت هنا، طلعت الكاشي، هذا الكاشي عمره حوالي 96 سنة. نعم. من 100 إلى 96 طلعت عندنا كاشي هيك رائحتها حطت الإمام، كل الناس اشتمت. الله. بس راحت توسخت اخذوها كلها. انا حصلت شوي من عندها، ما اكون صادق يعني. فانت كل هذا كله توفيق، انت تعمل بجد اخي. الان هذا يعتبر انجاز الان، ان شاء الله نصل من خلاله الى تطبيق بعض الاحاديث اللي مذكوره انه هذا السرداب فعلا متصل بغرفه الامام صلوات الله وسلامه. وانا مصوره قديما من ذيك الصفحه. بحجره الامام متصل هذا السرداب. متصل ان شاء الله. بس هذا الدرج هيك. نعم. وما ندري بعد. الله ان شاء الله نحن نرفع الى اهل الاختصاص هذا الجانب، وان شاء الله يتخذون الاجراءات المناسبه. لا تنسونا. الله يحفظكم مولاي العزيز. بارك الله بكم. احسنتم كثيرا، احسنتم كثيرا، احسنتم كثيرا. الله يجزيكم بالخير ان شاء الله. الله. جيب علاقنا هنا. علاق يمك محمد. ابو الصورة. بسم الله الرحمن الرحيم. علاق كيما؟ علاق تشيز. علاق للشوف. طالعين شيخ، طالعين. موجود. اكو جوا حركة. چیزی نیست که بدونی عزیز من که. يلا سعد. يلا فلاس. سعد بس تصوير شيخي. اسرع.